بڑا لمبا سفر کریندا ویندا ہاں۔ آقا، اچانک سمندر اچ طوفان آ ڳئے، میکوں حکم مل ڳئے، عزرائیل، اے جیندا آخری ویلا امدا پئے نا، ایویں روحاں کڈھیندا ونڄ۔ آقا، میں روحاں کڈھیندا ڳیاں، کڈھیندا ڳیاں۔ آقا، میں ݙٹھم ایویں ݙو پھٹے آپس اچ ملے پئے ہن، ہنیں دے اتے ہک ماں ہئی، حمل دے نال ہئی۔ اتھائیں سمندر دے اندر عین موقع تے اتھائیں ٻال دی ولادت تھئی ہے۔ میکوں حکم مل ڳئے، عزرائیل، اے ماں اپݨے ٻال کوں کھیر دا ہک قطرہ ہی نہ پلاوے، اماں دی روح کڈھ گھن۔ اماں دی روح کڈھ گھن۔ آقا، میں روح کڈھݨ ویلے روح تاں کڈھݨ ڳیاں، پر ترس وݙا اے، ٻال ہا، اڄݨ ہݨ ولادت تھئی اے، آخری ویلا اماں دا آ ڳئے جو اماں دا ہک قطرہ کھیر دا نصیب نہیں تھیا۔ میکوں ترس وݙا اے، پر کیا کر سڳدا ہم آقا؟ کل نفس ذائقۃ الموت دا امر جو آ چکے۔ آقا، میں روح کڈھیم۔ آقا، جیڑھے ویلے روح کڈھیم نا، میں سوچیم جو ٻال دا حکم ہی ملسے، لیکن ٻال دا حکم نہیں ملیا۔ آقا، نہیں پتہ ٻال دا کیا بݨیا۔ وقت گزردا ڳئے، گزردا ڳئے، عرصہ گزر ڳئے۔ آقا، تے ہک ویلا او سمندر والا ہا، ݙوجھا ویلا ہا، ہک بادشاہ ہا، شداد اوندا ناں ہا، 70 اٹھ خزانے دیاں چابیاں چیندے ہن۔ اللہ نے اوکوں دولت جو ݙتی ہئی نا، ہاں ہاں، اڄ وی دولت آلے دولت تے ماݨ کر ٻاہندن۔ اڄ دنیا دے اتے، زمین دے اتے خدا بݨ ٻاہندن، اپݨے تلے آلے دے اتے ظلم کریندن، غریبیں دا حق کھمدن۔ اڄ جیکوں اللہ پیسے ݙیوے، بس او آہدے، میں، میں ہاں، ایہا میں تاں شیطان کوں برباد کر ڳئی ہئی۔ ہیں سئیں، جیڑھے ویلے آپ فرمیندن، آقا، میں ݙٹھم بادشاہ ہا، 70 اٹھ خزانے دیاں چابی چاتی کھڑے ہن۔ آقا، مال جو ڈھڳ ہس، جائیداد جو ڈھڳ ہس، اللہ نے دنیا جو ڈھڳ ݙتی ہے نا، دنیا دے اتے کیا کیتے؟ خدائی دعویٰ کر ٻیٹھے، اللہ نال مقابلہ کر ٻیٹھے۔ او آکھے، اپݨی جنت بݨویساں، اللہ دی جنت دی لوڑ کوئی نہیں۔ آقا، جنت بݨوائیس، باغات لوائنس، تے جیڑھے ویلے نہراں جاری تھی ڳن، باغات لڳ ڳن، جنت تیار تھی ڳئی ہے۔ آقا، ول اوں ویلے ایکوں وزیریں مشیریں آ تے خبر ݙتی ہے، بادشاہ سلامت، جنت بݨ ڳئی ہے، ݙیکھو تاں سہی۔ آقا، جیڑھے ویلے آئے نا ݙیکھݨ، اڳی تے تھئے، میں کیا ݙساواں تہاکوں، توجہ، جیڑھے ویلے آئے نا آقا، میکوں حکم مل ڳئے، عزرائیل، ہک پیر اندر ہوویس، ہک ٻاہر ہوویس، اتھائیں روح کڈھ گھنیس۔ آقا، ݙیکھݨ نصیب نہیں سی تھیا، ݙیکھݨ ہی نصیب نہیں سی تھیا۔ ترس وݙا اے جو اے جیڑھی جنت بݨوائی ٻیٹھا ہا، ݙیکھ تاں گھنے ہا، آقا، ݙیکھݨ ہی نصیب نہیں تھیا۔ ترس جو آ ڳئے، پر کیا کر سڳدا ہم؟ میکوں ترس تاں آئے، پر کجھ نہ کر سڳدا ہم۔ کل نفس ذائقۃ الموت دا امر آ چکے۔ آقا، میں روح کڈھ گھدی ہم، ݙیکھݨ ہی نصیب نسی تھئی۔ ہݨ میں پچھداں، ݙسا توں کیوں اڄ ماݨ کیتی ٻیٹھیں؟ میں کوٹھی گھنساں، میں جناب۔